اها ڪهڙي نظر لڳي آ جيڪا اسان جي ڳچي ۾ پئي آ، دعا ڪر شل خدا هن وبال کي ڪڍي. جيستائين مسلمان متحد ناهي، مسلمان ۾ اتحاد ناهي، ٻڌي ناهي، پيار ناهي، فرقي بازي کان مسلمان جيستائين پنهنجي جان نٿو ڇڏائي تيسيتائين مسلمان تون دنيا جي ٻين حڪومتن جا جوتا کائيندي سڌري ڪونه سگهندين. جيڪڏهن توکي الله جي رسي کي مضبوط وکڻو آ ته الله جي قرآن تي عمل ڪر. ۽ قرآن پاڪ توکي سڀ ڪو پڙهي ٻڌائيندو. پر ان جي باري ۾ مان توکي وضاحت سان ٻڌائي ٿو ڇڏيان، نبي ڪريم جي ذات بابرڪات تان قربان وڃان، خدا جي حبيب 1400 سال اڳي اسان کي ڳالهه ٻڌائي ڇڏي آهي. مان آيت ڪريمه جي جيڪا معنيٰ پئي ڪئي ان تي غور ڪجو. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو، ياد ڪر منهنجا پيارا نبي! ان واقعي کي جڏهن ابراهيم عليه السلام ۽ اسماعيل عليه السلام ڪعبة الله جو بنياد رکي رهيا هئا ۽ چئي رهيا ها ربنا تقبل منا انک انت السميع العليم يا الله تون سميع به آن عليم به آهين خدمت اسان جي قبول فرما. آئون توهان جي هن ڳوٺ مان هزارين دفعا آيو ۽ ويو آهيان. هي مين رستو آ. لاڙڪاڻي ويندو آهيان، خيرپور ويندو آهيان، ميهڙ ويندو آهيان، ٻين شهرن ڏي اڳتي ويندو آهيان. هن توهان جي شهر مان ڪيائي دفعا گذر سفر ٿيو آ، پر واعظ ۽ تقرير جي سلسلي ۾ مان سمجهان ٿو پهريون دفعو آيو آهيان. اوهان جي شهر جي معزز حاجي صاحب سان اسان جي پراڻي نيازمندي آ. حاجي صاحب جن مهرباني ڪري اسان وٽ به آيا. آئون به هڪ ٻه دفعا حاجي صاحب جي بنگلي تي آيو آهيان، ليڪن واعظ جي سلسلي ۾ ڪجهه عرض ڪرڻ جي سلسلي ۾ پهريون دفعو آيو آهيان. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وارزقني فهما يا فتاح يا فتاح يا سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اللهم ربنا تقبل منا وتب علينا انك انت التواب الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد النبي الامي وعلى اله واصحابه اجمعين امين برحمتك يا الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا. ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا. ونور يميننا ونور قدامنا. ونور اسلامنا ونور ربنا. سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته. وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. درود شريف بلند آواز. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. نهايت ئي واجب الاحترام علماء ڪرام و معزز سامعين حضرات و برادران اسلام، الله تبارڪ و تعالي جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪ آيت سڳوري موضوع جي سلسلي ۾ اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ چند معروضات توهان جي آڏو مون کي عرض ڪرڻا آهن، جيڪي توهان کي غور سان ٻڌڻا آهن. دعا فرمايو، الله تعالي جل جلاله و من واله شال پنهنجي پياري حبيب لبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ان کان بعد اها به دعا ڪيو ته الله تعالي شال توهان اسان سڀني کي حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي به رب سائين توفيق نصيب فرمائي. سڀ کان اول تلاوت ڪيل آيت ڪريمه جي معنيٰ ٻڌائڻ ضروري آ، ڇو ته قرآن پاڪ جي جيڪا آيت پڙهجي ان جي پهرين پهرين معنيٰ ٻڌائجي ته جيئن ٻڌڻ وارن کي خبر پوي ته الله پاڪ جل جلاله و من واله جي پاڪ ڪلام ۾ ڇا ارشاد ٿيل آ. ان کان علاوه اوهان کي اڄوڪي هن محفل جي موضوع جي به خبر پوي ته مان ڪهڙي سلسلي ڪلام کي جاري ٿو رکان. ان جي لاء اوهان جي آڏو مون جيڪا آيت ڪريمه تلاوت ڪئي آ، پهريان پهريان مان توهان کي ان جو ترجمو ٻڌائيندس، پوء ان جي تفسير متعلق ڪجهه ٻيون قرآن پاڪ جون آيتون، حديثون، الله پاڪ ۽ سندس پياري حبيب جا اقوال ۽ فرمان اوهان جي آڏو پيش ڪرڻ جي ڪوشش ڪندس. رب تبارڪ و تعاليٰ شل توهان جي، اسان جي، سڀني جي حاضري منظور فرمائي. هاڻي مان آيت ڪريمه جي معنيٰ ٻڌايان. ان کان اڳ ۾ توهان کي عرض آ ته محبت، ذوق، شوق ۽ بلند آواز سان پياري نبي ڪريم جي مٿان درود پڙهو ته مان قرآن پاڪ جو ترجمو توهان کي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. الله تعالي جل جلاله و من والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. واذ يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل ربنا تقبل منا انك انت السميع العليم. واذ يرفع ان جي تفسير ۾ تمام معتبر بزرگن تفسير وارن عالمن لکيو آ ته ان جاء تي هڪڙو لفظ مخفي آ، اذڪر. واذ يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل الله تعالي فرمائي ٿو اي منهنجا پيارا نبي صلي الله عليڪ وسلم ياد ڪيو ان واقعي کي جڏهن حضرت ابراهيم عليه السلام ۽ حضرت اسماعيل عليه السلام ڪعبة الله جو بنياد کڻي رهيا ها. ربنا تقبل منا انک انت السميع العليم ۽ ٻئي هيئن چئي رهيا هئا، اي منهنجا مولا! هيء خدمت اسان کان قبول فرماء، تون ئي ٻڌندڙ ۽ ڄاڻندڙ آن. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پياري نبي پاڪ عليه السلام کي اهو واقعو ياد ڏياري چوي ٿو، منهنجا حبيب اهو ڳالهه قصو ياد ڪر. هي قصو ڪهاڻي ناهي، نه پنهون ۽ سسئي جي ڳالهه آ، نه ماروئي ۽ عمر جو قصو آ، نه ڪو ليلا ۽ چنيسر جي ڳالهه آ. هي واحد القهار وحده لا شريڪ رب ڪريم جي پاڪ ڪلام جي ڳالهه آ. او منهنجا مٺڙا ڀاء عزيز! مسلمان سڏائڻ وارو جيڪڏهن الله پاڪ جي ڪلام پاڪ جي هڪڙي آيت جو انڪار ڪندو ڪافر ٿي ويندو. ڇو ته الله تعاليٰ جي ذات بابرڪات جي قرآن مجيد جي مٿان ايمان آڻڻ فرض آ. جو ڪجهه الله تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو آ سو سڀ صحيح آ. رڳو ايتري دعا ڪيو ته الله تعاليٰ جي ذات بابرڪات اسان مولوين کي هدايت ڪري ڪا معنيٰ سولي ٻڌايائون. قرآن حق آ. مان نه توهان جي آڏو چوان قرآن شريف جو رڪوع سڄو پڙهي ۽ معنيٰ ۾ توهان کي ٻڌايان بابا هن مهل ڏينهن ٽاڪ منجهند آ. قبول ڪندؤ؟ ڇو قرآن جو پڙهيم. سمجهه ۾ توهان کي شايد ڳالهه ڪانه ٿي اچي. مان ٻروچڪي ته ڪونه ٿو ڳالهايان، نه ڪو فارسي ٿو ڳالهايان، نه ڪو عربي، سنڌي ۾ ٿو توهان جي آڏو ڪجهه عرض ڪيان. ابا سڄو رڪوع پڙهان ڀلا ايم اي پڙهي ۽ توهان کي چوان ته منهنجو منهن اوڀر آ. مسيت ۾ جو ويٺو آهيان. سمجهه اٿو الائي ڪانه؟ سمجهو ته ٿا نه سائين. منهنجا پيارا ڀاء عزيز! الله تعاليٰ توهان کي عقل ڏنو آ، سمجهه ڏني آ، فهم ڏنو آ، فراست ڏني آ. هڪڙو ماڻهو آ توهان جي آڏو ويهي قرآن شريف پڙهي ٿو، اوهان جي آڏو قرآن ۾ قصو بيان ڪري ٿو بابا سڄو ڏينهن ٿو قرآن پڙهي ۽ معنيٰ توهان کي اهڙي ٿو ٻڌائي جو اوهان ڪلهه مسلمان ڪونه ٿيا آهيو، مٺڙا اوهان پرسون مسلمان، پر مسلمان ڪونه ٿيا آهيو، اوهان جا ابا مسلمان، اوهان جا ڏاڏا مسلمان، اوهان جا پڙ ڏاڏا مسلمان، اوهان صدين کان وٺي ڪري مسلمان آهيو، نئين سر اسلام توهان کي ڳچيء ۾ ڪونه پيو آ، الحمدلله ثم الحمدلله اسان جي سنڌ ۾ ته محمد بن قاسم جي زماني کان وٺي ڪري اسان جي قوم ۾ اسلام هلندو پيو اچي. عالم اڳ ۾ به هيا، اهل الله اڳ ۾ به گذري ويا. حضرت مخدوم قاضي صاحب رحمة الله عليه توهان جي پاڙي جو بزرگ آ. مان اڄ حاجي صاحب کان پڇيو، سائين مولوي صاحب جن کان پڇيو، سائين وارا فرمائن ٿا ته هڪ عام طرح سان مشهور ائين آ ته ٻي صديء جو بزرگ آ. اڄ ڪلهه هي ڪائين صدي آ؟ پندرهين. 15 مان ٻه ڪڍ باقي گهڻا بچا؟ معنيٰ ائين سمجهو ته 1300 سال کان وٺي ڪري. ادا ڇا آهي؟ اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. دوستو غور ڪجو، توجه ڪجو ته پاڻ نئين مان مسلمان ڪونه آهيون. حضرت مخدوم قاضي صاحب کي 1300 سال ٿيا آهن. گهڻا سئو سال سائين؟ ان وقت ۾ عالم، عارف، عابد، محقق، مدقق، مفسر، وڏا وڏا ڪامل اڪمل درويش خدا جا پيارا ٻانها گذري چڪا آهن. ۽ اوهان انهي پراڻي دور کان وٺي ڪري غور ڪيو ته جيڪو اسان جي اهل سنت و جماعت ۾ ٻين فرقن سان واسطو ڪونهي، اهل سنت و جماعت سڏائڻ وارن ۾ جيڪي طريقا رائج هئا، انهن کي پراڻن ڪنهن به عالمن غلط ڪونه چيو، ناجائز ڪونه چيو، بدعت ڪونه چيو، شرڪ ڪونه چيو، خدا جي پيارن ٻانهن سرور ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم کان جيڪو دين ورتو سو اسان تائين پهچايائون. هاڻي نه جيڪڏهن ڪو 50 سال کان وٺي يا وڌ ۾ وڌ سئو سال کان وٺي نئون مذهب پيدا ٿيو آ، نوان فرقا، نوان ٽولا، نيون جماعتون ۽ پڙهن به رڳو قرآن ۽ قرآن پاڪ پڙهي توهان کي هڪ جي ٻي پيا ٻڌائن، منهنجا ادا ان جي لاء توهان پاڻ سوچو اسان جي ڳالهه تي نه هلجو. اوهان کي خدا تعاليٰ سمجهه، عقل، ڏنو آ. اهو قرآن ڪريم ته رسول الله تي نازل ٿيو هو، جيڪو اڄ تائين موجود آ، ان شاء الله تعاليٰ قيامت تائين موجود رهندو. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آ، نحن نزلنا الذڪر وانا له لحافظون. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آ ته قرآن پاڪ کي نازل ڪرڻ وارا اسان آهيون ۽ ان جي حفاظت به اسان جي ذمي آ، لا تبديل لڪلمات الله، الله تعاليٰ جي ڪلمات ۾ ڪا تبديلي اچڻ واري ڪانهي ڪا، هي جهان هي زمين بدلجي سگهي ٿي ليڪن الله پاڪ جي ڪلمات ۾ ڪلام پاڪ ۾ ڪنهن قسم جي تبدلي ناممڪن آ. ڇا جيڪو قرآن پاڪ رسول الله وٽان آيو، صديق اڪبر جي دور ۾، فاروق اعظم جي دور ۾، عثمان ذوالنورين جي دور ۾، حضرت علي المرتضيٰ جي زماني پاڪ ۾، حسنين ڪريمين جي زماني ۾، صحابه جو دور آ، تابعين جو دور آ، تبع تابعين جو دور آ، ان کان بعد ۾ هلندو هلندو ولين، غوثن، قطبن، درويشن کان اسان تائين پهتو آ. اهو ساڳو قرآن آ، ان ۾ نه ڪا زير جي فرق، زبر جو فرق، شد جو ڪو مد جو ڪو فرق ڪونه آيو آ. هاڻي اهي نوان مسئلا ڪٿان پيدا ٿيا جو مولوي قرآن پڙهي چوي ٿو ته بابا قبر تي بانگ جائز ناهي، ميت جي جنازي کان پوء دعا جائز ناهي. جيڪڏهن توهان نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم تي صلوة و سلام پڙهي بانگ جو اٿايا جائز ناهي. ماڻهو مري ٿو وڃي، جنازي کان بعد ۾ چهل قدمي ڪرايو بابا جائز ناهي. او منهنجا پيارا ڀاء عزيز! اولياء الله جي مزارات تي ماڻهو وسيلو وٺي دعا گهرن ٿا، بابا اها به جائز ڪانهي ڪا. نبي ڪريم جي لاء معاذ الله قرآن پاڪ جون آيتون پڙهي چيو ٿو وڃي اسان جهڙو هو، کائيندو هو، پيئندو هو، معاذ الله نبي پاڪ جي لاء ائين چون پيا ته حضور کي ڀت جي پٺيان جي به خبر ڪانهي ڪا. معاذ الله نبي ڪريم لاء ائين به چون ٿا ته نبي ڪريم کي غيب جي خبر هجي ها ته يهودياڻي زهر ڀريو گوشت کارايو، نبي پاڪ اهو گوشت ڇو کائي اهو خبر هجيس ها ته زهر وارو گوشت ڇو کائي ها. مان پڇان ٿو ته ڪو نئون قرآن لٿو آ ڇا؟ توهان ڇا ٿا سمجهو قرآن پراڻو آ يا نئون آ؟ اسان وارو دين نبي ڪريم جي زماني کان هلندو پيو اچي يا ميڊ ان پاڪستان آ؟ توهان کي پڪ ڪانهي ڇا ابا؟ چئو نه ته نبي ڪريم جي زماني کان هلندو پيو اچي نه؟ اهو دين، اهو مذهب، اهو مسلڪ، اهو طريقو الله وارن جو، صحابن جو، تابعين جو، تبع تابعين جو، نبي ڪريم جي زماني اقدس کان هلندو اچي. اهي مفسر، اهي محقق، اهي عالم، اهو قرآن، اهو ڪهڙو چڪر آ هن ذريعي اسان جي ملڪ جي بدقسمتي ٿي آ. هن برصغير ۾ انگريز پير وڌا، يهودين پير وڌا، عيسائين ملڪ تي حڪومت ڪئي، ڪافر اسان جي ملڪ جي مٿان سئو سال بادشاهي ڪئي. ان جي حڪومت اچڻ کان پوء مسلمان مسلمان جو مخالف ٿي پيو. اڳي ڇو نه هو؟ انگريز جو قانون آ، اصول آ، ڊوائيڊ اينڊ رول. هو چوندو آ ۽ چوندو رهيو آ، اڄ به اها چاهي ٿو ته اي انگريزؤ، اي عيسائيؤ، مسلمان توهان کان مضبوط آ، مسلمان توهان کان مضبوط آ. جيسيتائين هن جي دل ۾ عشق محمدي آ، جيسيتائين هن سي قرآن سان محبت آ، الله ۽ الله جي رسول سان پيار آ، اوهان مسلمان کي شڪست نه ٿا ڏئي سگهو. هاڻي ڊوائيڊ اينڊ رول، اوهان مسلمانن کي ويڙهايو، تقسيم ڪيو، مسلمانن ۾ فرقي بازي پيدا ڪيو، مسلمانن جي طاقت کي ختم ڪيو، پوء جڏهن مسلمان ڪمزور ٿيندو، پوء توهان هن تي حڪومت به ڪندؤ، ڪنٽرول به ڪندؤ، قبضو به ڪندؤ. پوء اوهان ائين هن کي نچائيندؤ جيئن ڀولڙي کي فقير نچائيندو آهي. خدا خانو خراب ڪري ان انگريز جو. اسان جي هن پاڪ ملڪ ۾ جيڪو درويشن، ڪاملن، الله جي پيارن، ولين ۽ درويشن جو ملڪ هو، خاص ڪري سنڌ کي ته اهو شرف نصيب آ، ڪاٿائون قلندر شهباز هليو آ، سنڌ ۾ اچي آباد ٿيو آ. حضرت شاهه صدر لڪي وارا، منهنجا پيارا دوست انهن جو بزرگ جيڪو وڏو هو، اهو ڪاٿان هليو آ، بزرگ اچي سنڌ ۾ آباد ٿيو آ. سيد سنڌ جا ناهن، مخدوم سنڌ جا ناهن، قريشي سنڌ جا ناهن، بخاري سنڌ جا ناهن، فاروقي سنڌ جا ناهن. منهنجا پيارا دوست اوهان غور ڪندو، اهي سڀ ٻاهر کان بزرگ آيا. ان جي ڪري جو سنڌ جي ماڻهن جي دل صاف هئي، عقيدت وارا، محبت وارا، ايمان وارا، الله وارن کي پيار سان ڏسڻ وارا ها. هنن الله وارن جي لاء دل وڇائي، اکيون وڇايون، خدا جي ٻانهن پنهنجا وطن وساري سنڌ کي پنهنجو وطن بنائي ويهي رهيا. اهي نقشبندي به ٻاهر کان آيا، چشتي به ٻاهران آيا، قادري به ٻاهر کان آيا، سهروردي به ٻاهر کان آيا، سنڌ جو ڪو به ڪونهي ڪو، حنفي به ٻاهران آيا، شافعي به ٻاهران آيا، مالڪي به ٻاهران آيا، حنبلي به ٻاهران آيا، اهي جيڪي به بزرگان دين ها، سڀ ٻاهر کان آيا. اسان سنڌ جا مسلمان هن کي لبيڪ چئي پنهنجي اکين ۾ جايون ڏنيون سي، دل ۾ جايون ڏنيون سي، هنن اسان کي عقيدت، ادب، اسلام، محبت. ڀائيچارو ڏيکاريو، اهڙي ته محبت هئي جو مسلمان مسلمان جي مٿان قربان پيو ٿيندو هو. اڄ ڪلهه مسجدن ۾ لٺ لڳي پئي آ. مولوي هڪڙو مصلي تي آ ته ٻيو نماز پڙهڻ لاء تيار ڪونهي. هڪڙو صلوة سلام پڙهي ٿو ته ٻيو هن کي ڪفر جي فتويٰ ٿو ڏي. هڪڙو يارهين ٿو ڪري ته ٻيو هن کي بدعتي ٿو چوي. هڪڙو يا رسول الله ٿو چوي ته ٻيو هن کي ڪافر ٿو چوي. هڪڙو ميت جي جنازي کان پوء دعا ٿو گهري ته ٻيو هن کي ڪافر ٿو چوي پيو. اها ڪهڙي وبا آهي، اها ڪهڙي بد دعا آهي، اها ڪهڙي نظر لڳي آهي جيڪا اسان جي ڳچي ۾ پئي آهي. دعا ڪر شل خدا هن وبال کي ڪڍي. جيستائين مسلمان متحد ناهي. مسلمان ۾ اتحاد ناهي، ٻڌي ناهي، پيار ناهي. فرقي بازي کان مسلمان جيسين پنهنجي جان نٿو ڇڏائي تيسين تائين مسلمان تون دنيا جي ٻين حڪومتن جا جوتا کائيندي سڌري ڪونه سگهندين. جيڪڏهن توکي الله جي رسي کي مضبوط وکڻو آهي ته الله جي قرآن تي عمل ڪر. ۽ قرآن پاڪ توکي سڀ ڪو پڙهي ٻڌائيندو. پر ان جي باري ۾ مان توکي وضاحت سان ٻڌائي ٿو ڇڏيان، نبي ڪريم جي ذات بابرڪات تان قربان وڃان، خدا جي حبيب 1400 سال اڳي اسان کي ڳالهه ٻڌائي ڇڏي آهي. مان آيت ڪريمه جي جيڪا معنيٰ پئي ڪئي ان تي غور ڪجو. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو، ياد ڪر منهنجا پيارا نبي، ان واقعي کي جڏهن ابراهيم عليه السلام ۽ اسماعيل عليه السلام ڪعبة الله جو بنياد رکي رهيا هئا ۽ چئي رهيا ها ربنا تقبل منا انڪ انت السميع العليم يا الله تون سميع به آن عليم به آهي خدمت اسان جي قبول فرما. آئون توهان جي هن ڳوٺ مان هزارين دفعا آيو ۽ ويو آهيان. هي مين رستو آ. لاڙڪاڻي ويندو آهيان، خيرپور ويندو آهيان، ميهڙ ويندو آهيان، ٻين شهرن ڏي اڳتي ويندو آهيان. هن توهان جي شهر مان ڪيائي دفعا گذر سفر ٿيو آ، پر واعظ ۽ تقرير جي سلسلي ۾ مان سمجهان ٿو پهريون دفعو آيو آهيان. اوهان جي شهر جي معزز حاجي صاحب سان اسان جي پراڻي نيازمندي آ. حاجي صاحب جن مهرباني ڪري اسان وٽ به آيا. آئون به هڪ ٻه دفعا حاجي صاحب جي بنگلي تي آيو آهيان، ليڪن واعظ جي سلسلي ۾ ڪجهه عرض ڪرڻ جي سلسلي ۾ پهريون دفعو آيو آهيان. منهنجا ادا، اوهان مون کي ٻڌايو ته جيڪڏهن نه ڪو توهان کي چوي ابا ياد ٿي؟ مفتي صاحب آيو هو مخدوم صاحب واري جلسي تي ياد ٿي نه ياد ڪر. ته هائو اهو ڪندو جيڪو جلسي ۾ آيو هوندو. پر جيڪو آيو ئي ڪونه هوندو چوندا ڀا يار آئون انهي جلسي تي ڪونه آيس مون کي ياد ئي ڪونهي. يا ڀلا اڄ ڏسو نائين ذوالحج جي رات آ. ائين نه ادا؟ سن انگريزي ڪهڙو آ؟ 1998 ۽ اسلامي سن ڪهڙو آ؟ 1418 هلي پيو. هاڻي هڪڙو ڇوڪرو آ، هڪڙو ٻار آ، جيڪو 1418 ۾ ڄائو ئي ڪونهي، اهو ڄمي ٿو 1420 ۾ يا 22 ۾ يا 25 ۾، ۽ جلسو ٿيو آهي 1418 ۾، 19، 20، 21، 22، 23، ست سال پوء 1425 ۾ ڄائو. ان ڇوڪري کي چوندين بابا مخدوم صاحب وارو جلسو ياد ٿي جڏهن مفتي صاحب آيو هو. ٿورو وردي ته ڏيو ادا. ڏاڍي ته ڳالهايو. ان کي چوندؤ ڇو؟ ڄائو ئي ڪونه هو ته ڪيئن چئبس ته توکي ياد آ. الله کان ڀل ته ڪانه ٿي آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ياد ڪر اي منهنجا پيارا نبي، جڏهن ابراهيم عليه السلام ۽ حضرت اسماعيل ڪعبة الله جو بنياد رکي رهيا ها، تاريخ شاهد آ، نبي ڪريم جي ذات بابرڪات حضرت ابراهيم کان ڪيئي هزار سال بعد ۾ آيو آ. ظاهري طرح ڪيئي هزار، ڪيئي هزار سال پوء آيو آ. او منهنجا پيارا دوست رب ڪريم کان ڀل به ڪانهي. اهو ڪيئن ٿو چوي، اذڪر يعني ياد ڪر جيڪو سڀني تفسيرن ڪبير واري لکيو آ، بيضاوي واري لکيو آ، معالم التنزيل واري لکيو آ، خازن لکيو آ، روح المعاني واري لکيو آ، روح البيان واري لکيو آ، سڀ بزرگ فرمائن ٿا هتي اذڪر جو لفظ مخفي آ. الله تعاليٰ فرمائي ٿو، ياد ڪر منهنجا پيارا نبي، جڏهن ابراهيم عليه السلام بنياد کڻي رهيو آ ڪعبة الله جو، هاڻي ياد ته ان کي ڪرائبو آ جيڪو موجود هوندو آ، اچي ته هزارين سال بعد ۾ ٿو، رب ڪيئن ٿو چويس ته منهنجا محبوب ياد ڪر، مڃڻو پوندو ته ابراهيم ڪعبة الله جو بنياد رکيو پئي منهنجو محمد اڳي ئي موجود هيو. نعره تڪبير. نعره رسالت. يا رسول الله صلي الله حق چار يار. خدا جي پاڪ ڪلام ۾ ٻيو به هڪڙو واقعو آ. عام طرح سان چوندا آهن ته بابا اهي سني مولوي بيت پڙهندا آهن. قرآن ناهن پڙهندا. الحمدلله اسان اسان جو ته عقيدو آ ته اسان ته قرآن ته مڃون حديث ته مڃون پر الله جي ٻانهن جي بيتن کي به مڃيندا. ان مولوي جي لاء دعا گهروس جيڪو قرآن به نٿو مڃي. تون سڏائين ته پاڻ کي موحد ٿو ۽ قرآن پڙهڻ جي دعويٰ ٿو ڪرين، مڃين ته قرآن کي به ڪونه ٿو. هڪڙو ماڻهو آ جيڪو بادشاهه جي نوڪر کي به مڃي ٿو، سو بادشاهه کي به مڃيندو ۽. رب جي بيت ربيء کي ڊاهڻ جي ارادي سان الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي تباهه ڪرڻ جي لاء ننڍڙا ننڍڙا پکي ٽولن جي صورت ۾ روانا فرمايا. ان پکيء جي قد منهنجا پيارا دوست جهرڪيء جيترو آ. هڪڙي چهنب ۾ پٿري ٿو کڻي، ٻي هڪڙي چنبي ۾ کڻي ٿو، ٽين ٻئي چنبي ۾ کڻي ٿو. ٽي پٿريون ننڍڙي پکيء سان هڻڻ، هاٿيء جي مٿان اچي جو پٿري پيو ڦٽي ڪري ته سوار مان پار، ان جي سنجن مان پار، هاٿيء مان پار زمين ۾ هلي پئي وڃي. ۽ اهو واقعو سڀني تفسيرن جي اتفاق سان منهنجي پياري نبي ڪريم جي ولادت باسعادت کان اڳي آ. پر الله سائين فرمائي ٿو، الم تر ڪيف فعل ربک باصحاب الفيل او مديني وارا سائين! تو ڪونه پئي ڏٺو ته مان رب ڪريم جي ذات بابرڪات هاٿين وارن سان ڪهڙي جٺ ڪئي هئي. تو ڪونه پئي ڏٺو؟ الم تر، تر، ترا، رآ، يرا، مادو آ نه فعل جو، الله تعالي الم ۾ جيڪو الف آ استفهامي آ، الله تعالي فرمائي ٿو الم تر ڪيف فعل ربک تو ڪونه پئي ڏٺو ته تنهنجي رب ڪيئن پئي هنن سان جٺ ڪئي جو ارسل عليهم طيرا ابابيل انهن جي مٿون رب ڪريم جي ذات بابرڪات پکين جا ٽولا موڪليا ها ترميهم بحجارة من سجيل سخت پٿريون هن کي پٿر هڻي رهيا ها، فجعلهم ڪعصف ماڪول، الله تعاليٰ جي ذات بابرڪات جي امر سان پکين هن کي ائين بڻايو جيئن گاهه جو اولڙ هوندو آهي. ۽ رب سائين ڇا ٿو فرمائي، الم تر، الم تر، ڪونه پئي ڏٺوئي؟ آيو ئي ڪونهي، اڃا دنيا تي قدم ئي ڪونه ٿو رکي، خدا پيو بس ڪونه ڏٺو ٿي ڇا؟ خدا کي ڀل ٿي آ ڇا؟ او منهنجا پيارا ڀاء عزيز! منهنجي نبي پاڪ جو نسل ڏس. چئبو آهي نه فلاڻو پٽ فلاڻي جو، فلاڻو پٽ فلاڻي جو. سرڪار جو نسل آ محمد بن عبدالله بن عبدالمطلب بن هاشم بن عبد مناف. ائين منهنجي نبي پاڪ جي پيڙهي آ. هلندو وڃ، هلندو وڃ، مٿي هڪڙي پيڙهيء ۾ نالو ٿو اچي نزار. نبي پاڪ جو ڏهين يارهين پيڙهيء ۾ ڏاڏو آ، جنهن جو نالو آهي نزار، نون، زي زنجير، الف ۽ ري، نزار، اهو منهنجي پياري نبي پاڪ جو ڏاڏو آ. نائين يا ڏهين پيڙهي آ. او منهنجا پيارا ڀاء عزيز منهنجي حبيب خود فرمايو آ، علامه بيهقي رحمة الله تعالٰي عليه دلائل النبوت ۾ لکيو آ، علامه علي متقي هندي رحمة الله تعالٰي عليه ان کي منهنجا پيارا دوست ڪنز العمال ۾ لکيو آ، علامه ابن عساڪر رحمة الله عليه ان کي تاريخ دمشق ۾ لکيو آ، ان کان علاوه ٻين ڪيترن بزرگن حضرت علامه جلال الدين سيوطي رحمة الله عليه ان کي لکيو آ ته حضرت نبي پاڪ جو نائين پيڙهيء ۾ ڏهين پيڙهيء ۾ ڏاڏو حضرت نزار ڪعبة الله جو طواف ٿو بيٺو ڪري. ڇو ته ڪعبي جي عزت شروع کان هئي. پوء مشرڪ ها ته به عزت ڪندا ها، جي موحد ها ته به عزت بيت الله جي ڪندا ها. حضرت نزار هيء جو طواف بيٺو ڪري، طواف ڪندي ڪندي طواف پورو ڪري سڌو گهر آيو، پٽ گهرائين، پٽن کي چئين اڄ پنهنجي وڳ ۾ اٺ گهڻا هن؟ ادا جاڳو ٿا. پٽن چيوسين 200 هن، 300 هن، 400 هن، جيترا هيا. چيائين اڄ مان توهان کي چوان ٿو 100 اٺ ڪاهي اچو. بابا ڇا ڪندي؟ اڄ 100 اٺ قربان ٿو ڪيان. بابا ڇا ڪهڙي خوشي آ؟ چي خوشي مون کي آ، توهان کي ڪهڙي خبر؟ 100 اٺ قربان ڪيائين، مڪي ۾ اٺ رڌائين، منهنجا پيارا دوستو ان جي لاء طعام تيار ڪرائين، هاڻي 100 اٺ کائڻ جي لاء به ماڻهو کپن، مڪي جي ٻاهر طائف ڏي دعوتون موڪليائين، ٻاهرن علائقن ۾ دعوتون موڪليائين، بدوين کي دعوتون موڪليائين، هزارن جي تعداد ۾ مخلوق گڏ ٿي آ، پاڻ ڪمر ٻڌي بيٺو آ، چيلهه ٻڌي بيٺو آ، پٽن سوڌو بيٺو آ، هولي بيٺو هلائي، بابا ماني کائو، گوشت کائو. ڇا به ڪيو، جيترو کپيو اوترو کڻو. 100 اٺ قربان ڪيا اٿم، اڃا به 200-300 بيٺا آهن، کپندا ته ٻيا به ڪهندو ويندس پر ڍؤ ڪرائيندوسانو. هڪ ٻئي کان پڇن پيا، ادا اڄ هي ڇو خيرات ڪئي اٿس؟ ادا مان کي ته خبر ئي ڪانهي. ابا تون ڏس. يار مون کي به خبر ڪانهي. ابا تون ڏس. چي مون کي به خبر ڪانهي. ماني کائڻ وارا کوڙ پر خبر ڪنهن کي ڪانهي. سڀني چون سا نظار ماني ته کارائين ٿو، سوين اٺ ته ڪٺا ٿي، پر ڇا جي خوشي آ؟ چوي ٿو ماني کائي ڍؤ ڪري اچو گڏجي ته ٻڌايان. او منهنجا مٺڙا ڀاء! حديث پاڪ ۾ ايندو آ، منهنجي پياري آقا صلّي اللّٰه عليه وسلّم خود بيان ڪيو آ، جنهن مهل سڀئي ماڻهو ماني کائي آ، گوشت بچي پيو آ، طعام بچي پيو آ، هزارن جي تعداد ۾ ماڻهو آيا، نزار جي پٽن کي به خبر ڪانهي ڪا، جنهن مهل سڀ گڏجي آيا، او نزار! اڄ هيڏي وڏي خيرات ڪهڙي خوشي ۾ ڪئي ٿي؟ چوي ٿو، يار ڳالهه هي آ، روز طواف ڪندو آهيان، اڄ به ڪعبي جو طواف پئي ڪيم، پر طواف ڪندي ڪندي مان لبيڪ پئي پڙهي، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ. اڳي به پڙهندو هوس، اڄ به پڙهيم پئي، پر اڄ پڙهندي پڙهندي هڪڙي پاسي منهنجي زبان تي لبيڪ جاري آ، ٻئي پاسي اوچتو منهنجي پٺيء مان لبيڪ جو آواز شروع ٿي ويو. بيهي رهيس. ڪعبة الله جي دروازي کي چنبڙي پيس. غلاف کي وٺي رب جي درگاهه ۾ دعا گهريم، مولا! منهنجي زبان ته لبيڪ چوي ٿي پئي، پر هي پٺيء مان آواز پيو اچي، ڪنهن جو آواز آ؟ الهمه الله تعالي اليه، رب جي ذات بابرڪات وٽان الهام ٿيو آ، او نزار! اهو جيڪو تنهنجي پٺيء مان آواز لبيڪ جو ٻڌي رهيو آن، اهو منهنجي پياري محبوب محمد جو آواز آ. تون منهنجي محمد ڪريم جو ڏاڏو آن، منهنجي نبيء جو نور تنهنجي پٺيء ۾ موجود آ. اڄ تون به لبيڪ پڙهي آ ته منهنجي محمد عربيء به لبيڪ پڙهي آ. حضرت نزار ٿو چوي ته مان اڄ ان خوشيء ۾ اڄ هي سوين اٺ ڪٺا آهن ته شڪر الحمدلله جو مصطفيٰ جو مان ڏاڏو آهيان. محبوب ايندو ته منهنجي پشت منجهان ايندو، نبي ايندو ته منهنجي خاندان منجهان ايندو، منهنجي محبوب ڪريم جي آمد جي خوشيء ۾ مان ڪيان ٿو. اڙي جيڪڏهن 100 اٺ نبي جي ڄمڻ کان ئي اڳ ۾ حضرت نزار ڪهي ۽ جهان کي کارائي خوشي ڪري ته نبي منهنجي خاندان مان ٿو اچي پيو ته الله جو حبيب ان کي فخر سان حديث ۾ بيان ڪري ۽ اڄ جيڪڏهن مصطفيٰ جي ميلاد جي خوشيء ۾ حاجي صاحب 10 ديڳيون لاهي، پنج ديڳيون لاهي عرس نبي پاڪ جو ڪري ته مولوي ٿو چئيس شرڪ ڪري ڇڏي، بدعت ڪري ڇڏي، حرام ڪري ڇڏي، ناجائز ڪري ڇڏي، جائز ئي ڪونهي ڪو. مان ٿو چوان تون قرآن پڙهه، تون حديث پڙهه، تون ڪتاب پڙهه، مصطفيٰ آيو ئي ڪونهي ڪو، مصطفيٰ جو عرس اڳي ئي ٿيو پئي. نبي ڪريم اڃا دنيا تي پير رکيا ئي ڪينهن پر مصطفيٰ جي عرس جا هوڪا اڳ ئي هليا پيا. تون ڇا ٿو چوين ته نبي پاڪ جو عرس ناجائز آ؟ مخدوم محمد هاشم ڪونه سنڌ ۾ گذريو آ ڇا؟ عبدالغفور همايوني ڪونه گذريو آ ڇا؟ ڳالهائيندا هلو، مون کي وردي ڏيندا هلو. منهنجا پيارا دوست اهي بزرگ ها، عبدالغفور همايوني يا مولانا محمد هاشم ٺٽوي رحمة الله عليه اها هستي آ جو مديني ويو، مصطفيٰ جي روضي جي آڏو هجوم آ، هي به بيٺو آ، سلام عرض ڪيائين، الصلوة والسلام عليڪ يا رسول الله پڙهو، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. الصلوة والسلام عليڪ يا نبي الله منهنجا پيارا دوستو صلوة و سلام پڙهي ٿو ٻيا به پڙهن ٿا روضي اطهر مون آواز ٿو اچي وعليڪم السلام محمد هاشم او محمد هاشم تو تي به سلام هجي. محمد هاشم اڪيلو ڪونه هو ٻيا به ها. هزارين ها، ماڻهو گهڻا ها. سڀ ڪنهن چيو ته مان محمد هاشم، ٻئي چيو ته نه مان محمد هاشم، ٽئين چيو ته مان، ائين اختلاف ٿي پيو. سڀني چيو ته وري دوبارو سائينء کان پڪ ٿا ڪرايون ته ڪهڙو محمد هاشم. وري گڏجي چون ٿا، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. ٻيو دفعو جنهن مهل صلوة والسلام پڙهيو اٿن، وري روضي اطهر مون آواز آيو آ، وعليڪم السلام محمد هاشم ٺٽوي. مقبول عالم ها. منهنجا سهڻا مان توکي ڪتاب ڏيکاريان، منهنجي لئبرري ۾ لکيو پيو آ، اڄ کان تقريبن پوڻا 200 سال اڳ جو ڪتاب آ، منهنجي ڪتاب ڪتب خاني ۾ موجود آ. مخدوم صاحب رحمة الله عليه جو استاد هو، مخدوم صاحب جي استاد کان هڪڙي فتويٰ پڇيائون. ڪهڙي؟ ته سائين هڪڙي واڻيي هندوء ٺٽي جي شهر ۾ گستاخي ڪئي آ صحابن جي. ان کي ڪهڙي سزا ڏيون؟ ان همراهه کي هيڏي وٺي اچوس ويجهو منهنجي چٺي واري کي. هتي هتي ويجهو آڻيوس. پاڻ لکي ٿي ته آء، جي ڪنهن ٻئي موڪليو ٿي ته ان کي وٺي آ. ٻين مولوين جهڙو مان ناهيان. مان چوندو هان اڌر يا اڌر. چٺي رک سائين چٺي رک. ابا انهي کي وٺي اچوس اڏي وٺي اچوس. صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. هي وري ڊاڙون هڻندا هن. سائين هيڏو مفتي آيو چٺي وڃي ڏنئيس. هيڏو وڏو مولوي هنن جو آيو پر سائين ڇوڪري دير ئي ڪانه ڪئي چٺي وڃي ڏنئيس. چٺي ڏيڻ سولي آ پر نڀائڻ ڏکيو آ ڏاڍو. مان چٺين تي ته خوش ٿيندو آهيان. چوندو آهيان ته گهٽ ۾ گهٽ درزن چٺين جو هجي ته ٻه ڪلاڪ ٻيا به هلان. او منهنجا مٺڙا ڀاء عزيز! مان عرض پئي ڪيو ته مخدوم صاحب جي استاد کان پڇئون فتويٰ. توجه ڪجو توجه. ڪهڙي ڳالهه پڇئونس ته سائين هڪڙي هندوء اصحابن جي شان ۾ گستاخي ڪئي آ ان کي ڪهڙي سزا ڏيون؟ مخدوم صاحب رحمة الله عليه جي استاد لکيو ته اهو هندو آ، مسلمان ڪونهي، تنهنجي ڪري شريعت جو قانون هندوء تي ڪونه لڳندو آ. ان کي وڌ ۾ وڌ گڏهه تي چاڙهي، ڪارو منهن ڪري، دانگي گهمائي، پادرن جي ڪنڍي وجهي ٺٽي جي شهر ۾ گهمايوس. تنهنجي ڪري هن کي تعزير ڏبو. جنهن مهل فتويٰ لکي، استاد لکي تيار ڪئي، صحيح ڪيائين، ٺپو هنيائين، چي هاڻي محمد هاشم منهنجو شاگرد آ، ان کان به صحيح ڪرايو. حضرت مخدوم محمد هاشم رحمة الله عليه وٽ فتويٰ آئي. فتويٰ پڙهي چيائين، استاد آ، سائين آ، بي ادبي ڪو نه ٿو ڪيان، پر مان محمد هاشم جي فتويٰ آهي، اهو هندو واجب القتل آ. تعزير نه ڏبو ان کي قتل ڪبس جيڪو مصطفيٰ جي اصحابن جي گلا ڪري اهو قتل جو حقدار آ. مسلمانن جي ملڪ ۾ نبي جي يارن جي گلا ڪرڻ وارو بي ادبي ڪرڻ وارو دنيا تي رهڻ جو حقدار ناهي. مخدوم صاحب جي استاد سان ڳالهه ڪيونسين محمد هاشم ته هيئن ٿو چوي. چي محمد هاشم نوجوان آ جذباتي آ هن کي ڪهڙي خبر. او منهنجا ادا ان ڪتاب واري لکيو آ پوڻا 200 سال اڳ جو ڪتاب آ چوي ٿو مخدوم صاحب جي استاد کي روزانو رات جو نبي ڪريم جو حضور ٿيندو هو حضور جي زيارت ٿيندي هئي سرڪار جي ڪچهريء ۾ محفل ۾ حاضري ڏيندو هو سومهڻيء کان پوء سڀ ڪو سمهي پوندو هو هي بزرگ صلات پڙهي ڪري مراقبو ڪندو هو ته وڃي مديني نڪرندو هو. پر جنهن مهل نه اهو چئين ته محمد هاشم ٻار آ، هن کي ڪهڙي خبر نوجوان آ، منهنجي فتويٰ صحيح آ، او شاگرد آ، خدا جو شان مٿان رات آئي آ، رات جو صلات استاد پڙهي آ، صلات پڙهي مراقبو ڪيو آ، ساري رات گذري وئي پر استاد کي زيارت نصيب ڪانه ٿي. ڏاڍو ڏکارو ٿيو، ٻيو سڄو ڏهاڙو روئيندو رهيو، ٻي رات. تائين روئندو رهيو. ٽيون ڏهاڙو گذري ويو، ٽين رات رئندو رهيو، تان ته هفتو گذري ويو، زيارت ڪانه ٿي. آخرڪار هڪڙي رات ڳچيء ۾ ڳارو وجهي، مديني ڏي منهن ڪري بيهي زارو قطار رنو آ، يا رسول الله ڪهڙي مون کان خطا ٿي آ، روز زيارت ٿيندي آ، اڄ اٺ ڏينهن گذري ويا زيارت ڪانه ٿي. اٺين ڏهاڙي کان پوء هن جو ڀاڳ کليو. حبيبن زيارت ڪرائي پر مصطفيٰ ڏمريا ٿا اچن، چون ٿا او فلاڻا! اهو قلم محمد هاشم جو ناهي، هٿ منهنجو هوندو آ، قلم محمد هاشم جو هوندو آ. تنهن جي ڪري ٻين جي فتويٰ غلط ٿي سگهي ٿي، منهنجي محمد هاشم جي فتويٰ غلط نٿي ٿي سگهي. مان ان جي ڪري توکون ڏمريو آهيان، شاگرد تنهنجو آ، پڙهيو تو وٽ آ، پر تو واري فتويٰ غلط آ، مان محمد جي به اها فتويٰ آهي جيڪا محمد هاشم جي آ. رباني عالم ها، ابا هيا يا نه؟ انهن عالمن جهڙو ڪو عالم ڏيکار ته سهي. انهن عالمن جهڙو ڪو عالم پيدا ته ڪري ڏيکاريو. خدا جو قسم آ انهن جا بياض پيا هن، ڪتاب پيا هن، فتوائون پيون هن. مخدوم محمد هاشم پنهنجي ڪتابن ۾ لکيو آ ته دنيا جون لک عيدون هڪڙي پاسي، عيد ميلاد النبي هڪڙي پاسي. مخدوم محمد هاشم لکيو آ پنهنجي ڪتاب ۾ جيڪو ساري زندگي آذان ۾ نبي ڪريم جو نالو ٻڌي اشهد ان محمد رسول الله تي چمندو رهندو، چوي ٿو مان فتويٰ ٿو ڏيان اهو ماڻهو انڌو ڪڏهن ڪونه ٿيندو. هن جي اکين جي نظر ضايع ڪانه ٿيندي ۽ مان اهو به توهان کي ٻڌائي ٿو ڇڏيان مصطفيٰ جي حديث صحيح آ پاڻ ڪريمن فرمايو ڪنت له شفيعا وقائدا يوم القيامه ائين ڪرڻ واري جي قيامت ۾ شفاعت به ڪندس جنت ۾ وٺي به ويندوسانس. ادا اهي عالم نه ها؟ ڳالهائيندا هلو، ڏاڍي ته ڳالهايو. اهي عالم نه هئا؟ عالم ها پر رباني عالم ها، جيد عالم ها، اها محقق عالم ها. اسان جا مرشد ڪريم حضرت پير سائين محمد راشد روضي ڌڻي رحمة الله عليه جنهن جي پوء فيض جو سمنڊ هو، درياء هو، منهنجا ادا سوئي وارا ان مان فيض وٺي ويا، ڀرچونڊي وارا ان مان فيض وٺي ويا، ڪڙي گنور وارا خليفا ان مان فيض وٺي ويا، مٺي وارا خليفا ان مان فيض وٺي ويا، جهنڊي وارا بزرگ ان مان فيض وٺي ويا، جنهن جي خليفن جي خليفن جون درگاهون ٺهيون پيون آهن. روضي ڌڻي رحمة الله عليه قادري سلسلي جو جهڙو درياء سنڌ ۾ وهايو تهڙو ڪنهن ڪونه وهايو. ان جي ملفوظات شريف ۾ لکيل آ ته ٻارهين ربيع الاول شريف ٿيندي هي حضرت روضي ڌڻي رحمة الله عليه پنهنجي حاويلي شريف ۾ اندر وڃي پنهنجي اهل بيتن کي ٻچڙن کي ڪڍي ٻئي گهر موڪليندا ها ۽ حاويلي ۾ نبي ڪريم جو عرس ڪندا ها ۽ ٻاهر ڏيڍيء تي گينڊي ۽ ڪرو پاڻ هٿ ۾ کڻي بيهندا ها. جماعت ايندي هي، ابا توهان جا هٿ مان ٿو ڌوئاريان، سائين تون سيد آن، آل نبي آن، مرشد آن. چوندا ها، هائو سڀ ڪجهه آهيان، پر اڄ منهنجي مصطفيٰ جو عرس آ، توهان منهنجي نبي جا مهمان آهيو. مان محمد راشد جي دل ٿي چوي ته نبيء جي مهمانن جا هٿ مان ڌوئرايان. اهي سڀ گمراهه. ڳالهائيندا هلو ادا. اهي راهه کان ڀلل ها، اهي بدعتي ها، اهي بريلوي ها، نه، نه ڪو بريلوي ها، نه ڪو بدعتي ها، خدا جو قسم آ، اهل سنت والجماعت جا پيشوا ها، اڳواڻ ها، قرآن جا ماهر ها، حديث جا ماهر ها، تن کي خبر هئي ته خدا جي محبوب سان عشق ڪيئن رکبو آ. او منهنجا پيارا ڀاء، تون هڪڙي پاسي ڪلمو ٿو ڀرين لا اله الا الله محمد رسول الله، وري نبي مون عيب ٿو ڪڍين ته نبي کي غيب جي خبر هجي ها ته زهر ڇو کائي ها؟ هي مسلمان ٿيو تون؟ تون مسلمان ٿي ڪري اها ڳالهه نه ڪر، شان جون ڳالهيون کٽيون آهن ڇا؟ حبيب جا فضائل کوٽا آهن ڇا؟ جو اها ڳالهه توکان ڪنهن پڇي آهي ڇا ته نبي کي غيب جي خبر ڪانه هئي؟ ڀئي زهر جي کاڌئي ٻوٽي، ٻڪريء مائي رڌي، يهودياڻيء خيبر ۾، پوء نبي پاڪ جي آڏو رکي نبي کائي ويو، خبر هجيس ها غيب ته ڪيئن کائي ها؟ صلات پڙھ توکي نبي پاڪ جي سچي حديث ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه بابا ٿڪا ته ناهيو نه. هڪڙو ماڻهو قرآن ٿو پڙهي چوي ٿو لا تقربوا الصلاة نماز جي ويجها ئي نه وڃو. پوء پت ڪندؤس. آهي ته قرآن. لا تقربوا الصلاة نماز جي ويجها ئي نه وڃو. قرآن ٿو جهلي. اڻ پڙهيو چوندو يار الائي ٿي سگهي ٿو ۽ خوش ٿيندو شڪر ٿو ڀلا جان ته ڇٽي. اڄڪلهه نماز اسان کي جهڙو ڏنء ٿا چڙهن پيا. منهنجي آقا صلّي اللّٰه عليه وسلّم فرمايو آ، في الصلوة قرة العيني، مان محمّد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جون نماز ۾ اکيون ٺرنديون هن. حضور جي ذات بابرڪات فرمائن ٿا، جنهن مهل ٻانهو وضوء جي لاء هٿ ڌوئندو آ، رب ملائڪن کي فرمائيندو آ، منهنجي ٻانهي وضوء جي لاء هٿ ڌوتا هن، ان وضوء جي برڪت جي ڪري هٿن جا گناهه ڌوئي ڇڏيوس، منهن ڌوئندو آ، رب چوندو آ، چپن جا گناهه، اکين جا گناهه، ڪنن جا گناهه، زبان جا گناهه، وضوء جي صدقي ڌوئي ڇڏيوس، ٻانهون ڌوئندو آ، رب چوندو آ، هن جا هٿن وارا گناهه ڌوئي ڇڏيو، معاف ڪري ڇڏيو، مٿي جي مک ڪندو آ، رب تعاليٰ چوندو آ، بڇڙن بڇڙن خيالن وارا خواه گناهه معاف ڪيوس. جنهن مهل پير ڌوئندو آ، تنهن مهل رب چوندو آ، هن جا پيرن جا گناهه معاف ڪيو. جنهن مهل ٻانهو نماز شروع ڪندو آ، ملائڪ چوندا، يا الله! وضوء جي صدقي جسم جا گناهه ويا، هٿن جا ويا، پيرن جا ويا، وات جا ويا، نڪ جا ويا، ڪنن جا ويا، ڄنگهن جا ويا، ٻانهن جا ويا، مٿي جا ويا، زبان جا ويا، جيترا به گناهه آ، وضوء جي عيوض سڀ معاف ڪيا ٿي. هاڻي ته تنهنجو ٻانهو نماز ٿو پڙهي، ڇا ٿو ڏينس؟ رب چوندو آ، وضوء جي صدقي گناهه معاف ڪيامانس، نماز جي عيوض ۾ جنت جو در کولي ڏيوس. سبحان الله. جنهن نه مسلمان کي نماز سان محبت آ، ان جي قبر به ڪشادي آ. حضور سائين فرمائن ٿا، نمازي جڏهن قبر ۾ ويندو، نمازي قبر ۾ ويندو ته ملائڪ چوندس، من ربک تنهنجو رب ڪهڙو آ؟ ومن نبيک تنهنجو نبي ڪهڙو آ؟ وما دينک تنهنجو دين ڪهڙو آ؟ نبي سائين فرمائن ٿا ان کي نماز سان محبت هوندي آ. ملائڪ چوندا رب ڪهڙو، نبي ڪهڙو، دين ڪهڙو؟ هي چوندو دعوني ان اصلي، او ادا ٿورڙو ڇڏيو ته مان نماز پڙهي وٺان پوء ٿو ٻڌايانء. ملائڪ رب کي عرض ڪندا، مولا عجيب ٻانهو آ، اسان پڇئونس ٿا رب ڪهڙو ٿي، نبي ڪهڙو ٿي، دين ڪهڙو ٿي؟ هي ٿو چوي ڇڏيو ته نماز پڙهان، هاڻي تنهنجي ڪهڙي مرضي آ؟ رب جي ذات بابرڪات فرمائيندو، ملائڪؤ! جيڪو قبر ۾ به مان رب جي عبادت نماز ياد ڪري ٿو، تنهن تان پڇاڻو معاف آ. الله جي ذات بابرڪات ان نماز جي صدقي ان کي معاف ٿو ڪري ڇڏي. فيض آهي يا ناهي ادا؟ برڪت آهي يا ناهي؟ ڪهڙيون سهڻيون مسجدون ٺهيون پيون آهن الحمدلله. پاڻيء جا انتظام، اندر قالين، بسترا وڇايا، لکون وڇايون پيون هن، هر طرح جو انتظام آ، لائوڊ لڳا پيا آهن، پکا لڳا پيا آهن، خوبصورت لڳي پئي آ ۽ رب جو سڏ پيو ٿئي حي علی الصلوة حي علی الفلاح اچو نماز تي، اچو ڇوٽڪاري تي ۽ تون دڪان تان چرين ڪونه ٿو، اوطاق تان اٿي ڪونه ٿو، بستري تان اٿي ڪونه ٿو، گهر ۾ ستو پيو آن. ياد رکجان مرد خبر پئي، اک ٻوٽ ته خبر پوندئي. نماز تي اچ ته انشاء الله تعالي الله به راضي ته الله جو رسول به راضي. خدا شل توهان اسان کي نمازي بڻائي چئو آمين. زور سان چئو آمين. ڏاڍي چئو آمين. نمازي بڻجي پئو نمازي. اهڙا نمازي بڻجو جو منهنجا پيارا دوست جيئن چئو ڀٽائي صاحب چيو ته قبر تائين ڪندي وئي اباڻا اباڻا. مرڻ جي گهڙي به توکي نماز ياد هجئي. ۽ مسلمان جي زينت آ نماز، مسلمان جي نشاني آ نماز. سرڪار دو عالم عليه الصلوة والسلام فرمايو آ ته قيامت جي ڏهاڙي سڀ کان اول پڇاڻو نماز جو ٿيندو. ڇا جو پڇاڻو ٿيندو ادا؟ ۽ حضور ائين به فرمايو آ ته منهنجي امت کي الله ٻه نعمتون نصيب ڪيون هن، پهرين پهرين اهي کسبن به وري اهي پهرين. اصحابن عرض ڪيو، يا رسول الله! اها ڪهڙي نعمت آ جيڪا امت کي ملي آ ۽ وري کسجي ويندن اها ڪهڙي آ؟ سرڪار فرمائن ٿا، پهرين نعمت آ منهنجي امت جو حياء، ٻي منهنجي امت جي لاء نعمت آ نماز. پهرين پهرين امت مان حياء ويندو، ٻئي نمبر ۾ امت مان نماز هلي ويندي. واقعي ڏسجي ٿو ته ڳوٺن جا ڳوٺ غير آباد لڳا پيا آهن، مسجدون ٺهيون پيون آهن، هر شيء موجود آ، پر مسلمانن جي ڳوٺ ۾ آذان ڪانه ٿي اچي، نماز ڪانه ٿا پڙهن پيا. هيڏي وڏي ڳوٺ ۾ جيڪڏهن آذان ٿي اچي جاتي 500 گهر آهن اتي پنج نمازي به ڪونه ٿا ملن. او منهنجا مٺڙا ڀاء عزيز هي حياتي خواب آ، آخر هلڻو آ، مرڻو آ، رب جي درگاهه ۾ حاضري ڏيڻي آ، مون کي سچ ٻڌائجان ته هن دنيا مان جڏهن وينداسي، هن جهان کي ڇڏي وينداسي ۽ قبر جي اندر وينداسي ته مال ملڪيت اتي هوندا يا کنيون هلنداسي؟ موئي پڄاڻا ميت جي، تڪڙ ڪن تمام، کڻ کڻ وائي وات ۾، منزل ڪن مقام، لطف ساڻ لطيف چوي، لٽا به ڪن ليلام، هاڻي موٽ محمد ڄام جو امت تنهنجي آسري. نه ڪو ابو ساڻ هوندو، نه ڪا امڙ ساڻ هوندي، نه ڪو ڀاء ساڻ هوندو، نه ڪو عزيز ساڻ هوندا. پيارا پٽ به منهنجا ادا مقام تائين مس هلندا، مڻ مٽيء جا واري واپس ايندا، ڏهه منٽ قبر جي مٿان ڪو نه ويهندا، گهر واري مقام تائين ته ڪانه هلندي پر گهر کان به ٻاهر ڪانه نڪرندي. اهي بنگلا، اهي مالاتون، اهي ڪارون، اهي زمينداريون، اهي نوابيون، اهي علم، اهي ڪتب خانا، اهي خزانا، اهي دولتون، سڀ ان جاء تي ڇڏي اڪيلو واحد القهار جي دربار ۾ هلنداسين. شاهه صاحب فرمائن ٿا، بر بنجوء ويهي، ڪهڙيون ڪندي ڳالهڙيون، ڄاڃي ماڃي موٽيا، ور ونيء ڏيئي، پوء ڪل ڪانه پيئي، ته ڏاج ڏنئونس ڪهڙو. ڪاري ڪلر ۾ سمهاري موٽي ويندا. پوء بندو ڄاڻي ته بندي جو رب ڄاڻي. آخر ان سفر جي لاء به ڪجهه تياري مٺڙا ڪر. او منهنجا مٺڙا ڀاء عزيز! الله سائين تعاليٰ تو اسان کي نمازي بڻائي. هر مسلمان جي ٻچن کي خدا ديندار بڻائي. عرض پئي ڪيم، ڳالهه پئي ڪيم، اڌ ۾ وري پوئتي هليو ويس، موٽي اچان، نبي ڪريم جي ذات بابرڪات لاء گوشت جي ڳالهه پئي ڪيم ته يهودياڻيء گوشت کارايو، هي ٿا چون ته خبر ڪانه هئي. اصل ۾ صحيح حديث پڙهن ئي ڪونه ٿا. لا تقربوا الصلاة نماز جي ويجها ئي نه وڃو. اڙي خدا هدايت ڪرئي ٿورڙو اڳتي ته هل. الله تعاليٰ فرمائي ٿو وانتم سڪارا نشي جي حالت هجيو ته پوء نماز جي ويجها نه وڃجو، نشو اٿو حرام، اهو حرام ڪم نه ڪجو جيڪو توهان کي نماز کان به غافل ڪندو، اوهان کي نماز جي خبر ئي ڪانه پوندي، نشي جي حالت ۾ نماز جي ويجها نه وڃو. هاڻي ته ڳالهه سولي آهي نه سائين. پر جي رڳو ماڻهو بيهي رهي ته لا تقربوا الصلاة نماز جي ويجها ئي نه وڃو، آهي ته قرآن پر اڌوري معنيٰ، ٺهندي ڪانه. ائين نه سائين. ته هيء حديث جيڪا عام ماڻهن کي ٻڌائيندا آهن ته نبي پاڪ کي زهر ڏنو ويو ۽ حضور کائي ڇڏيو، غيب جي خبر ڪانه هس تڏهن ته کاڌئين نه، هجيس ها ته ڇو کائي ها، هاڻي اها سچي صحيح حديث مان توکي ٻڌايان ۽ مان جوابدار آهيان، ذميداري منهنجي آ، هڪڙو اکر به گهٽ وڌ ٿئي ته جيڪا چور جي سزا سا منهنجي سزا. پر جي مڪمل جيڪا حديث مان بيان ٿو ڪيان اها توکي ڏيکاريان ته مان ڏنڊ نه وٺندوسانء، پئسا ڪونه وٺندوسانء، مان رڳو منٿ ڪندوسانء ته مهرباني ڪري پراڻو مذهب ڇڏي نئون ڪلمو ڀر لا اله الا الله محمد رسول الله. اڄ تائين بيمانن واري مذهب تي هئين اهو ڇڏي نئون مسلمان ٿي. جيڪي نبي مان عيب ٿا ڪڍن پيا. ڳالهه اصل هي آ ته سرور ڪائنات صلي الله عليه وسلم جيئن جو خيبر ۾ ويا، مديني پاڪ ۾ رياست قائم ڪرڻ کان پوء خيبر ڏي نبي پاڪ جڏهن چڙهائي ڪئي ته خيبر ۾ يهودي رهندا ها. خيبر جو سڄو علائقو هيو ئي يهودين جو ۽ يهودي وڏا شرارتي هئا پر پڙهيا لکيا به هئا. جاهل به ڪونه ها، علم وارا ها. توريت جا ڄاڻو، انجيل جا ڄاڻو، زبور جا ڄاڻو، آسماني صحيفن ۽ ڪتابن جا ڄاڻو ها ته انهن يهودين پاڻ ۾ صلاح ڪئي ته اهو جيڪو محمد چئو صلّي اللّٰه عليه وسلّم اسان جي ملڪ تي ڪاهه ڪري آيو آ، خبر ناهي نبي آهي الائي نه؟ هاڻي ان کي آزمايائون. ڇو؟ توريت ۾ لکيل آ، انجيل ۾ لکيل آ، زبور ۾ لکيل آ، صحف ابراهيم ۾ لکيل آ ته جيڪو نبي هوندو آ، ان کي زهر اثر ڪونه ڪندو آ ۽ جيڪو غير نبي هوندو آ، ان کي زهر ختم ڪري ڇڏيندو آ. هاڻي ٻي ته اسان وٽ ڪسوٽي ڪانهي ڪا. اچي ٿو دعوت ڪيوس، ٻڪريء کي ڀڃو ۽ سڄي زهر سان ڀڃي اڳيئون رکوس. جيڪڏهن کائي ويو ۽ بچي ويو ته سچو نبي آ، جيڪڏهن کائي ويو ۽ مري پيو ته پوء نبي ڪونهي ڇو ته نبيء کان سوا ٻئي کي زهر ماريندو آ پر نبيء کي زهر ڪجهه ڪونه ڪندو آ. هنن ان ارادو ڪري اها ٻڪري ڀڃي زهر سان تيار ڪري حضور جي آڏو رکي اچي. هاڻي هنن جو امتحان آ ته نبي زهر کائيندو آ ته به ڪونه مرندو آ، غير نبي کائيندو آ ته مري پوندو آ. هڪڙي ڳالهه هاڻي هيڏو نبي پاڪ جي آڏو جيئن جو آيو گوشت رکيائون ته قربان مديني واري سائينء تان. پاڻ فرمائن ٿا، مون کي رب ڪريم جو قسم آ، جيئن جو گوشت منهنجي آڏو رکيئون، اڃا مون هٿ ئي ڪو نه وڌايو آ، توئي گوشت جون ٻوٽيون، ٻڪري ڀڳل، مون سان ڳالهائي پئي، يا رسول الله! مون ۾ هٿ نه وجهجانء، ڇا جي ڪري جو مون ۾ قاتل زهر پيل آ. حضور جي ذات بابرڪات فرمائن ٿا، ٻڪري مون کي ٻڌايو ته مون ۾ زهر آ، پر مون وري ٻڪري کي چيو ته مان توکي کاوان ٿو، مان محمد کي ڪجهه ڪو نه ٿيندو.